غلط ڪهڙا مرشد آهن ته صحيح مرشد ڪهڙا آهن. اها خبر پوندي جڏهن هتو اکيون ٻوٽبيون. او منهنجا سهڻا! رب ڪريم جل شانه جا پير سائين جن ٿا فرمائن مرشدن ڪريمن کان ته مرڻ جي وقت ۾ عزرائيل، عزرائيل کي سچو مريد نه ڏسندو، ڏسندو ته مرشد ڪريم آيو آهي باهه مان بچي وڃي هوڏي به هلو. مان انهن جي مٿان جي خلاف ڳالهايان ته مان جوابدار آهيان. سچ ٿو ٻڌايان پر انهن ۾ ٿورڙو هڪڙو لفظ آهي اهو سمجهي ڇڏ. ڇو ته اهو پير سائين جن ٻڌايو هو. عرض ڪيو هو ته قبلا سائين! جائي پئي ڪو مرشد ڪريم ٿا اچن ڪو وٺي ٿا وڃن. پاڻ سان مرشد ڪريم حضور صلي الله عليه وسلم جو وقت ئي هو اچڻ جو، اچن اهي به ٿا پر هن کي جيڪو ساهه قبض ٿو ڪري وٺي ٿو وڃي، ساهه قبض ڪرڻ وارو اهو عزرائيل عليه السلام هوندو پر هن کي حڪم ٿيندو ته تون هن جي مرشد جي صورت ڪري وڃ جنهن سان هن جي محبت آ ته انهي جي صورت ۾ ٿي وڃيس. ته هن جي دل کي آٿت ٿئي، ٻئي جي هٿ ۾ ساهه نه ڏيندو. جنهن جي مرشدن جي خاطري هئي ته ڏينهن ۽ رات هن ۾ گڏ هوندو. اسرائيل کي چوندو اسان توسان نه هلنداسين. ۽ اسرائيل وقت توسان انڪار ڪري ۾ محبت وارو آهي مڙس، تنهنڪري مرشد جي صورت ٿئي ته توسان هليو ويندس. آمين. آمين.